عزوز سلامتنا يبصحكم كم يتحدروز خبركم تخاتلتي دمت حفاش إيرترا أقرقلون تقرنيا ساعتنا أخيلون لو مقدام رفدي شوعة تحدار استدالو على توزيناتات وشتها قرموزان حيزنا لكم قريبنا لنا زينا زاربالكم ناتنت فريقي برستاتو فيلم مهرتد جرادين كم نمبال زكاين نتفتاتنا أكبابن سنهي وتاو بزوحنتن أب قمت زاتو كخون متساخر غريبهم أبدو باوق إح بحري من صفحات زرقحة تكالات عنات تتكامنة تزبيز مسكن مخان تقليتهم فنزويلان إيران ناب كلتا أم تحجازة كورزة أكيدن نقداون دبلوماسيون زمدنا تشاينان أستراليا ناب قرانا من قدي كم زركب تقليتهم أبروب كوريا كلتا أبنتاين من إسياتا من مسرح بلاستيكا وقحف بزقبرو زلو أبركتو أدنا قصن أتوكرو مع كنا زينان رخيبا زرزر زينام أبزوبا سمينا وقيح بحري مهرت جرادين بعينة بزحن كم نمبال زكاين نتفتات بحافشة تتكامنة أربالع كيميكالات دما بفلاي ندحنتا كبابن سنهي ووتاوي بزحنتنا بقمز أتوك خاون كإلاتات حرشات أو بيعم إز استقلت مس حرشاو مهرتي كتاو ركب نزلوهم تكالات حرستوت موياويانا نابستوهبه أفتتكامنة عقابن كيميكالات أربالعات أهيين زتكورا أستمهريوم أتاقات أمي حرصت منجو زي تفلت مدهنيتاتنا تتقمو زفري ومهرتي أبعدا قامس وردا نايموغان سوقمتي كم زبوسدو إذا دما بقصري وحدات نزيكون المعتي أب كساري ودقم سلازلو حرصت مسكيلاتات حرشات أبو ركب هاليوم زنت قوة مدهنيت بحاجز بعلمو يخقبرو ومخرط واهبهم حلافي أحد اللمعات حمل تنفرتات زوا سمينا وقيح بحري أتو دانيال كسته أبزها بوستمهرو متتتاو زمناوي أقباب حرشة أب عبيت مهرتي زلو قدا عبقوان تخونه تقرت هيا ينبالعات المدهنيتات انقنا صعبيناتو كبيد سلازخونه وحلولون سنفلت أتاون أقباب مزوتار كم زد اللي قليتهم أبتو زوبا أمنو الزباتات نقفا أفعبت جندع باطع شعب فورنق أروران سفيح لمع الجرادين تبقى سخم زلس تقص أتو دانيال حرستوت حمامات كتاور زخلو أزرقتنات كلتن كتقامو قراو تنبقو كتهي بعابي إدما مريتهم بمهبتام تعنا زلو مهرتي كالمعو أتحساسيبوم أبتن ستقصان الزباتات بتقلال شحن 330 هكتار بمسنو يلمع كم زلو عمتاو دما 4 شحن 387 كنتال حملتن 10 شحن 220 كنتال فراتاتن كم زحفاسو زحبره وانا دايركتور كفل حرشان مريتن أتو ميكيل تكي نزي كم نمبال زكاير سعرتات ندحنت أكبابن سنه وتاو بزحنتن أب كمزأتو كخاون بعتب كم زسرح أبريهم أبزوادو باقي بحري أبز حلف عمتات زرقحة تكالات عنا نمسفح نمعبال بستخايدة عري تتكامنا تزبي إن عبي 5 متر حلف جنفر منسترت عنا أتو أصفاو نقاسي حبيروم نيرينا بزها بحبريتا أتو أصفاو هزبي أب قربات تتكام مسرتا أغرقلوتات كخون منقستي أبز حلف نيناتنا عمتات بزقابرو وفري قدر تكالات عنا أتزوبا بالعلي كلتا 250 ميتاويت كم زعبي أفريتوم تعنا زيكاتات نموحاس مودات تكالات عنا كمون متتتاو مسرتاوينا وتنعقم سابن نبينو أخالص لزيكونه تتقامنا تزبن معباي استخايدو قسقوسات نزحجي تتأريزو لطعنا ونقحات أمر رقاقات عبا أبركتو كم زنبورو قليتوم أتا أصفا واسعيبو لو معامد كتتلق المحرسي أبتكالات عنا نايز قبرا نفسو تقرات قطري مستغيد مؤز نبر عامد كنت أتأرن كله بشوعات ميتاويت أغلقلوت حرسون بتمساسال متن كم زعبي شفنا قطاب دمال على 9 ميتاويت كم زبط حب متكاس أبقزي وليد زقات امز نبر موت عشلاتنا ديتاتن أزيو خمز قدل أبريهم أتا أصفا مود أتا سالا بعتوب استسرحلو كم زمرحو مدبات ريت أكبابي ترئيوتم على لفتح مامات أزيو خمزن قلقل بمحبار أبستفلالي مديات تمزجيب زل عبيت بمعقاب نابزبر خدرجان مقسقاس بزل على كسر حال مخانو حبيروم أب شيفيلد عباي بريطانيا زنبرو زيغاتات سدرا سوات نمطوار ገንዘባዊ ደገፍ ገይሮም بمسرت ካብ ኤምባሲ ኤርትራ ዝበፅሐና ሓበሬታ እቶም ዜጋታት ብ31 ጥቅምቲ ኣብ ዘካይዱ ኣኼባ 12 ስድራ ቤታት 3255 ፓውንድ ኣበርኪተን ብኻልእ ወገን ኣብ ሰምዲ ንኡስ በዓዲ ቀይሕ ንስድራ ስዋትን ጽጉማትን 140,000 ናቕፋ ሓገዝ ተበርኪቱ እቲ ኣብ ክልተ እብረ ዝተዋሃበ ሓገዝ ኣብ ተቐዳማይ 90,000 ናቕፋ ኣብ ተኻልኣይ ድማ 45,000 ናቕፋ ተመቃሪሖም ብዘይካዚ 5,000 ናቕፋ ንክልተ ስንኩላን ከም ተኸፋፈለ ወኪል ኤሪና ሓቢሮም እዚ ድምጽ ሓፋሽ ኤርትራ እዩ
ቬኔዙዌላን ኢራንን ኣብ መንጎአን ዘሎ ንግዳዊ ዲፕሎማስያውን ጸጥታውን ዝምድናታት ንምዕማቕን ንምድንፋዕን ተረዳዲእን ክልተን ሃገራት ኣብ ዝምርዳእ ዝበጽሓ ሓሙስ ሕዳር ኣብ ከተማ ካራካስ ዑደት ዘካየደ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ማሕሙድ ጃቫድ ዛሪፍ ምስ ቬኔዙዌላዊ መዘንኡ ጆርጅ አሬዛ ኣብ ዘካየዶ ዝርርብ እዩ ክልተኦም ሰመዚ ኣብ ዝገበርዎ ሓበራዊ ጋዜጣዊ መግለጺ ሚኒስተር ዛሪፍ ምድንፋዕ ክልተኣዊ ዝምድና ኣብ ምምካት ንግዳዊ ጸቕጥታትን ሸርሕታትን ግደ ከም ዘለዎ ሓቢሩ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቬኔዙዌላ ጆርጅ አሬዛ በተወሰኺ ኣገዳሲ ምዝኸውን ሃገሩ ካብ ኢራን ኣጽዋር ክትሽመት ከም እትኽእል ኣፍሊጡ መንግስቲ ቬኔዙዌላ ብሰንኪ እገዳታት ኣሜሪካ ጽላት ነዳዲ ሃገሩ ብኸቢድ በኣሎታት ተጸልዩ ኣብ ዝርከበሉ ዘሎ ኣጋጢሙ ዘሎ ሕጽረት ቀረብ ነዳድን ካልእ መሰረታዊ ጠለባትን ንምምላእ ካብ ኢራን እታው ክገብር ምጽንሑ ይፍለጥ ቬኔዙዌላን ኢራንን ነቲ ብኣሜሪካ ተነቢርለን ዘሎ እገዳታትን ማሕነቆታትን ንምፍኻስ ኩሉ መድያዊ ዝምድና ንምድንፋዕ ተኸታታሊ ዝርርብ ከካይዳ መጽንሐን ተዓዘብቲ ይገልጹ ንግዳውን ዲፕሎማስያውን ዝምድና ቻይናን ኣውስትራልያን ኣብ ቀራና መንገዲ ከም ዝርከብ ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ተንተንቲ ሓቢሮም እዚ ዝተጋወሐ ቻይና ኣብ ልዕሊ ካብ ኣውስትራልያ ዝግበር እታው ቀንዲ ሃለኽቲ ዝግበር ምክትታልን ምቁፅጻርን ካብቲ ማሊ 6 ሕዳር ክተርር ምዃኑ ድሕሪ ምግላጽ እዩ ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ኣብ ዝሃበ ሓበሬታ እቲ ስጉምቲ ብመሰረት ሕግታትን መምርሒታትን ሃገሩን ሃገራዊ ሕጋጋት ጉምሩክን ከም ዝትግበር ኣፍሊጡ ጸብጸባት ከም ዝሕብሮ መንግስቲ ቻይና ኣብ እታው ነቢት ነሓስ ከሰል ሽኮር ስገምን ካልእን ሰደድ ኣውስትራልያ ክካየድ ዝጸንሐ ምቁፅጻር ክሕይል ምዃኑ እዩ ኣነጺሩ ዘሎ መንግስቲ ቻይና ነዚ ስጉምቲ ከም ዝወሰደ ዝገልጽ ዘሎ ሰመዚ ጸጥታ ኣውስትራልያ ንሓደ ኣብቲ ሃገር ዝቕመጥ ቻይናዊ መበቆል ዘለዎ ዜጋ ብምትእትታው ኣብ ውሽጣዊ ጉዳያት ኣውስትራልያ ብምኽሳስ ኣብ ቅድሚ ፍርዲ ከም ዘቕረብዎ ድሕሪ ምቅልሕ እዩ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ብዛዕባ እቲ ብሰመዚ ጸጥታ ኣውስትራልያ ዝተወሰደ ስጉምቲ ኣብ ዝሃቦ መግለጺ ቻይና ኣብ ውሽጣዊ ጉዳያት ካልኦት ሃገራት ምትእትታው ናይ ምግባር ፖለቲካዊ ባህሊ ከም ዘይብላ ብምንጻር እዚ ብኣውስትራልያ ዝቐርብ ዘሎ ክሲ ጭብጢ ከም ዘይብሉን ንኹሉ ወገን ዘይርብሕን ምዃኑ ሓቢሩ በኻልእ ወገን ኣውስትራልያ ነቲ ኣንጻር ቻይና ዝዓለመ ህንዲ ጃፓን ኣሜሪካን ዘካይድዎ ዘለዋ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ክትጽንበሮ ምዃና ካብ ቻይና ተሪር ተቃውሞ ከም ዝገጠማ እዩ ዝግለጽ ኣብ ደቡብ ኮርያ ኣብ ዕቀባ ኣከባቢ ዝነጥፋ ክልተ ኣብነታውያን መንእሰያት ፕላስቲካዊ ጎሓፍ ኣብ ጎደናታት ከተማ ሶል ንምንካይ ብዝገብርኦ ዘለዎ ኣበርክቶ ኣድናቆትን ኣተኩሮ ማዕከናት ዜናን ረኺበን ለብዒ ኮሮና ቫይረስ ብዝፈጠሮ ስጋት ብፕላስቲካዊ መትሓዚ ተዓሽጎም ናይ ዝሽየጡ ዓይነታት ምግብን መስተን ብምብዝሑ ኣብ ጎደናታት ናይ ዝርከብ ፕላስቲካዊ ጎሓፍ መጠን ከም ዝወሰኸ ዘስተብሃላተን መንእሰያት ብውሽጣዊ ዓቕመን መመስርሒ ፕላስቲካዊ ጎሓፍ ብምምዕባል ንወዲ ሰብ ኣድለይቲ ዝበልኦ ዝተፈላለዩ ናውቲ ኣብ ምስናዕ ከም ተዋፈራ እዩ ዝግለጽ በዚ ሰናይ ተበግሶ ናይዘን መንእሰያት ዝተደረኹ ልዕሊ 2,000 ነበርቲ ከተማ ሶል ብወለንትኦም ኣብ ከባቢኦም ዝርከብ ፕላስቲካዊ ጎሓፍ ብምእካብ ዳግማይ ንኸምስራሕ ነተን መንእሰያት ኣብ ምቕራብ ተዋፊሮም ከም ዘለው ክፍለጥ ተኻኢሉሎም ኣብ ደቡብ ኮርያ ኣብዚ ዓመት እዚ ብሰንኪ ኮሮና ቫይረስ ዝፈጠሮ ስግኣት ተጠቃምነት ፕላስቲካዊ መትሓዚ ምግብን መስተን ብ15 ሚእታዊት ከም ዝወሰኸ ዝጠቐሱ ጸብጻባት ከም ውጽኢቱ ኣብ ዝሓለፉ 8 ኣዋርሕ ልዕሊ 6,800 ቶን ፕላስቲካዊ ጎሓፍ ከም ተኣከበ የነጽሩ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ንምዝዛም ኣርእስታቱ ክደግመልኩም ምህርቲ ጀራዲን ከም ንምባል ዝካየድ ንጥፈታት ንኣከባብን ስነ ህይወታዊ ብዙሕነትን ኣብ ግምት ዘእተወ ክኸውን መዘኻኸሪ ቀሪቡ ኣብ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ምስ ስፍሓት ዝርግሐ ትካላት ጥዕና ተጠቃምነት ህዝቢ ዝምስገን ምዃኑ ተገሊጹ ቬኔዙዌላን ኢራንን ኣብ ክልተኣዊ ምትሕግጋዝ ዘተኮረ ዘተ ኣካይደን ንግዳውን ዲፕሎማስያውን ዝምድና ቻይናን ኣውስትራልያን ኣብ ቀረና መንገዲ ከም ዝርከብ ተገሊጹ ኣብ ደቡብ ኮርያ ክልተ ኣብነታውያን መንእሰያት ኣብ ምስራሕ ፕላስቲካዊ ጎሓፍ ብዝገብርኦ ዘለዋ ኣበርክቶ ኣድናቆትን ኣተኩሮ ማዕከናት ዜናን ረኺበን ዜና ኣብዚ ይፍጸም